عزوز سلام تانا تقبلوا كل قرنات عالم تركبوا تخطاتلتنا أبالات نستدرابيت قلم قام قازوخونكم تعذبتنا انبار لومور كم تلمود نايلو متخرج صحابة زينا الحزنا قريبنا لكم لنا عندي عرس زينا نايلو 10 شوعتين حسك تشحن 26 رواندا كابت شعتها هاجر زمصو 20 شوعتين إيرترا وزيغا زركوم زيغنت رخيبهم أب أديس أبا أبلع على حنت من سيستا قبرنا قلبت متقعتي بوزحتها قطعوا أب أمريكا ودي 10 شوعات عمت من سي أدين ودي 10 شوعات عمت حاول بمقتال تخصصو رواندا كابت شعتها هاجر زمصو 20 شوعتين إيرترا وزيغا زركوم زيغنت رخيبهم رواندا أب شعت استفلا لها هاجر زمصو 20 شوعتين وزات نياتات حقاوي مسح زيغنت الحرم الزاون بوقع زيغاتات رواندا خوينهم اتم حدث زيغاتات أب أوراجا غاسابو أب استخايد سنة سرعة قال محلايوم حد زيغنت بوقع استقبلوا اتسنة سرعة بسبب سلطان أوراجا غاسابو وانا دايركتور إيميغريشن رواندا بمتحبار سلالو خوينو اتم 20 شوعتين سبات أب قدم سبب سلطان رواندا قال محلا بمفصام حدش حقاوي منت كم استقبلوا تغليزو اتم حدش زيغاتات كاب إيرترا بلجيم بوروندي كاميرون ديمقراطية ريبابليك كونغو فرنسا كينيا اوغندا امريكان زموصيوم سلازي اتي سنه سرعات كاب استفلالي هاغراو دحربات زموص سبات ناب حدا هاغراو منت رواندا نمتاو استخايده سغمتيو ابز زينا بفولي تخرج زرخبه ነገር كاب إيرترا زمص سب امونغوتوم 27 حدش زيغاتات ملاوي እዚ ድማ ጉዳይ ዜግነት ኣብ رواندا ንሰባት ካብ استفلالي هاغراو መወቀል ናብ ሓደ ሕጋዊ ሃገራዊ መንነት ክሳጋገሩ ዝኽእል መስርሕ ምዃኑ ይዘሪ ዜግነት ምርካብ ማለት ስም ወይ ድማ ፓስፖርት መቕባል ጥራይ ኣይኮነን ሙሉእ ሕጋዊ መሰላትን ጉቡእን እውን ብሓባር ዝመፁ ሃገራዊ ውዕላት እዮም ስለዚ ሰበስልጣን رواندا እቶም ሓደሽ ዜጋታት ኣብ ማሕበራውን ቁጠባዊ ምዕባለ እታ ሃገር ንጡፍ ተሳትፎ ክገብሩን ሓላፍነት ዜግነት ክስከሙ ፃውዒቶም ኣቕሪቦም ኣለዉ እዚ ምዕባለ ከም ሓደ ሰፊሕ ምልክት ዜግነት ምውሃድ ሕብረተሰብ ክርአ ዝኽእል እዩ رواندا ኣብ ውሽጢ ሃገራን ንዝነብሩ ወፃኛታት ንሕጋዊ መስፈርት ምስ ዘማልኡ ናብ ሙሉእ ዜግነት ክሰጋገሩ ዕድል ከም ዘሎ በዚ ስነ ስርዓት ኣረጋጊፃ ኣላ بخال مداي دما اتي غداي ني إيرتراوያን ون ትርጉም ኣለዎ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ዝነብሩ ኤርትራውያን ኣብ ሕብረተሰብ ናይተን ዝነብሩ ለን ሃገራት እናተዋሃዱ ዝነብሩ ምዃኖም ድማ ዘመልክት እዩ እዚ ናይ رواندا ስጉምቲ ሓደ ኣገዳሲ ሕቶውን ኣልዒሉ ኣሎ ኣብ ሓንቲ ሃገር ንነዊሕ ግዜ ዝነበረ ናይ ወፃኢ ሰብ ምስቲ ማሕበረሰብ ብደረጃ ሕጊ ቁጠባውን ማሕበራዊ ህይወትን ሙሉእ ብሙሉእ ክወሃድ እንታይ ይጠልብ ዝብል ዛዕባ እዩ ንሱ ድማ እቲ መልሲ ኣብ ሕጋዊ መስርሕ ኣብ ፍቓድ ናይቲ ግለሰብ ከምኡውን ኣብ ፖሊስ ናይቲ ሃገር ዝምርኮስ ኮይኑ ኣብዚ ናይ رواندا ጉዳይ 27 ሰባት ነቲ መስርሕ ብምዝዛም ቃለ መሓላ ፈፂሞም ሓደሽ ዜጋታት رواندا ኮይኖም ኣለዉ መጥቃዕቲ ድሮን ኣብ ልዕሊ ኣርሚ 31 ተፈፂሙ ተባሂሉ ኣብ ሰሜን ወሎ ካብ ትግራይ ናብ ክልል ኣምሓራ ኣትያላ ተባሂላ ዝፀንሐት ኣርሚ 31 بدرون سرقة متقعت كم استفدت من حبرتها يوصل له بمسألة تكبت كاب استرخى حبرتها إتا أرمي بشمت عمدو كاب تجري ناب كلهم حرا كم زعت وتيجلت إتمتقعت دمات ما لقى مشت أبزوبة سمين ولا أفولي بتا وت مريم كبابي حلف يلو أبز وع كبابي كم استفدت سميت حبرتها يتكس بزعبات متقعت درون زوت حبرتها بس إنك تستفدت من دبدا بركز زول منسيات تقالت هوتهم كم زحلفن كانوا دما كبير قولات كم زوت حميز جلت أنت خلنا جنك ساب حجب زعبات خكلن يقطر موتاتن قولاتن كوقعوا من جس زترجع حبرتها كربان إذا فتسامي حدا كابتن ما بزق قربا جزء وترز وسخلهم كابتا سمين ولا ناوت هذا من قصص دبدابن حدش معرف كينات كي كفاز زسقع زلو قداينيو بفلاي كابت قال ناب كل زقبر وتهدر من قصص أما نقول تزرك وترت نخي وسخنا حدش جيت نخي عبن عابت انقطعت دي حتى مواني تعبيرو إذا كسب حجز وقت حوارتها جنب وقع مجلس كرر تثبيت ما يقبل له سلازي بزعبة علامات متقعتي تخكلني قطر قدرات موجوداتن كمون ماني حلفنا نايز متقعت كوس زقبة زبل بزيت توسخ من الرجال وسانك وهاب أي قبان وانت وهيل له إذا فتسامر ما حدا أقدس حتى يلا عير من سيات تجري أو كنا زي قبة مسوات إنه نخنته هو تمك خوف له كندا يواني زبل حتى أبز حلفة عمتات بوغينا استقوس أقول محور السب داق ما ينبدأ من مسوات كيم الله سلام ومفتح كقدم يقبة زبل تعرفون بترجعامي إن غربي يركب أبعد سوا قبل الحنت ملسيس تجبرنا يقولوا متقعت بوجه حتى قطعوه أما محبر ميديا بصفحتنا تزرق حزركب حاصير فيديو أما نقوم نسيات كفت أرزقنا يقولوا بدل زي حقاون عمل استمروا أكلوا معمزات بزمر كسف حزتها لا عيل الله زي فيديو استرأي مثلي حنت ملسي كوفي لا تقميت أصلا بزل أوان كابكال حنت ملسي زي قبع أكلوا بدل مهارمتك بس حزر مثلين كونتاتني زري إنت فيديو بقول طفح سفر لقطات محبر ميديا بمزرق عدما أما نقول تكم تسفح مية كركرن كفت ترجيريو الترى إذا لو كنا هذا ما كم ترى قل دوي ما مزنا كعكوس زي قبع خوينو قلبتن ينات أكلوا يخصنا البنا زقطنا عمتن أبي هو تقول دايسم كبير سنة الباوت زقطن سلوان كل قد بزغل مغني تحبيرو بفلا من سيازر كم زعينة تكبر كبر سبين حلف إن تمكبرنا حورس كسب كندي أقدس المخانم داق ما يزز زخاخر كنا تكوينو لا بزحات الفيديو زرعي سبات قلبتن ينات بزخوني خمركع كتكبر كم زي قبان من سياسنا حد حرام بخبرن حلف إن كتحاوس كم زلهم إن قالوا نتكبر ما بتر إننا نقفو يركبوا أبز فيديو استرأي كونتات حدا حلنا زلوا سب نستقبل كندم الجلجال كقررتنا محبر أميريا كزرق حنون كهل زي كبر سنة مقارا قدام مخاني حبيرو
ከምዚ ዓይነት ኩነታት ክፍጠር እንከሎ ብቀዳምነት ነተግባር ንምቁራጽን ነተጎዳኢ ሰብ ድሕነቱን ሓገዝን ንምሃብ እምበር ቪድዮ ብምቕራጽ ናብ ማሕበራዊ ሚድያ ብምዝርጋሕ ቀዳምነት ክኸውን የብሉን ክብሉ እውን ብዙሓት ርእይቶኦም ይህቡ ኣለው። እቲ ክስተት ኣብ ኣዲስ ኣበባ ከባቢ ዓለም ባንክ ከም ዝተፈጸመ ዝገለጹ ሓበሬታታት እውን ኣለው። እንተኾነ ግን ቦታን ዝርዝርን ብወግዕ ክሳብ ዝረጋገጹ ከም ዝተረጋገጸ ሓቂ ክውሰድ ይግባእን። ስለዚ እቶም እዚ ጉዳይ ዝምልከቶም ኣካላት ነዚ ክስተት ብኣግባብ ክምርምሩን ነቲ ገበን ድማ ብርግጽ ዝተፈጸመሉ ቦታን ዝፈጸሞ ሰብን ምስ ተረኽበ ድማ ብሕጊ ዝግባእ ስጉምቲ ክወስዱ ጻውዒት እናቐረበ ይርከብ። ኣብ ኣሜሪካ ወዲ 17 ዓመት መንእሰይ ኣዲኡን ወዲ 14 ዓመት ሓውን ብምቕታል ተኸሲሱ። ኣብ ክፍለ ሃገር ማሳቹሴትስ ሕቡራት ሃገራት መንግስታት ኣሜሪካ ልቢ ብዙሓት ዝሰበረ ኣሰቃቂ ፍጻመ ተፈጺሙ። ወዲ 17 ዓመት ዝዕድሚኡ መንእሰይ ኣዲኡን 14 ዓመት ዝዕድሚኡ ንእሽቶ ሓውን ብምቕታል ተኸሲሱ ኣብ ትሕቲ ቁፅር ፖሊስ ይርከብ። እቲ ፍጻመ ኣብ ከተማ ኣክተን ዝተፈጸመ ኮይኑ ኣብ ቦታ ስድራ ቤት ካብ ስርሑ ናብ ገዝኡ ምስ ተመልሰ ማዕጾ ገዛ ተዓጽዩ ጸኒሕዎ። ቴሌፎን እውን ተረጋጋሚ ድሕሪ ምድዋልን ዝኾነ ይኹን ግብረ መልሲ ክረክብ ኣይከኣለን። ብሰንኪ እዚ ድማ እቲ ኣቦ ብቕልጡፍ ናብ ፖሊስ ጻውዒት ገይሩ። ፖሊስ ናብቲ ገዛ ምስ ኣተወ ድማ በዓልቲ ገዝኡን 14 ዓመት ዝዕድሚኡ ወዱን ሞይቶም እዮም ተረኺቦም። ፖሊስ ብዝገበሮ ምርመራ እቲ 17 ዓመት ዝዕድሚኡ መንእሰይ ኣብቲ ገዛ ከም ዝነበረን ድሕሪ እቲ ፍጻመ መኪና ኣዲኡ ወሲዱ ከም ዝሃደመን ተገሊጹ። ድሕሪ ግዜ ግን ፖሊስ ኣብ ቁፅር ከውዕሎ ክኢሉ እዩ። እቲ ጉዳይ ዝያዳ ኣቐልቦ ክረክብ ዝገበሮ ድማ ቅድሚ እቲ ግብሪ ምፍጻሙ እቲ መንእሰይ ምስ ሰብ ስራሕ ኢንተለጀንስ ወይ ድማ ኤኣይ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝነበሩ ዝቐረበ ክሲ እዩ። ዓቃቢ ሕጊ ኣብ ቤት ፍርዲ እቲ መንእሰይ ቅድሚ እቲ ፍጻመ ምግባሩ ኣብ ቻትጂፒቲ ብዛዕባ ምጥፋእ ስድራ ቤታት ሕቶታት ከም ዝሓተተን ከምኡ እውን ጸልማትን ዘስካሕክሕን ሕቶታት ምፍጣር ኤኣይ ከም ዝተጠቐመን ይገሊጹ። እንተኾነ ግን እዚ ሓበሬታ ኣብ ከይዲ ሕጋዊ ምርመራ ዘሎ ስለ ዝኾነ ኤኣይ ባዕሉ ነቲ ገበን ከም ዝፈጠረ ወይ ድማ ከም ዝደፋፈ ክሳብ ሕጂ ብውድእ ዝተረጋገፀ ሓበሬታ የለን። እቲ ተኸሳሲ ሕጂ ብዘይወሓዝ ኣብ ትሕቲ ቁፅጥር እስር ቤት ዝርከብ ኮይኑ ኩነታት ኣእምሮ ንምግምጋም ምርመራ እውን እናተገብረሉ ይርከብ። እዚ ፍጻመ ግን ካብ ሓደ ናይ ገበን ጉዳይ ንላዕሊ ንወለድን ሕብረተሰብን ኣገዳሲ ሕቶታት ኣላዒሉ ኣሎ። ሎሚ መንእሰያት ኣብ ቴሌፎን ኮምፒተራን ብዙሕ ዘሕልፍዎ ግዜያት ስለ ዘሎ ምስ ኤኣይ ድማ ብቐሊሉ ይዘራረቡ ምህላዎም ስለዚ ወለዲ ደቆም እንታይ ከም ዝርዩ እንታይ ዓይነት ሕቶታት ከም ዝሓቱን እንታይ ዓይነት ሓሳባት የሸራሽሩ ምህላዎም ከረጋግጹ ከም ዝግባእ ብቐረባ ምክታሉ ኣገዳሲ ምዃኑ እዩ ተሓቢሩ። ብፍላይ ናይ ጭካነ ሞት ምጥፋእ ወይ ድማ ርእሰ ጉድኣት ዝምልከቱ ተረጋጋሚ ሓሳባት ባህሪ ለውጢ ካብ ስድራ ቤት ምርሓቕን ካልኦት ናይ ሓደጋ ምልክታት እንተተረኣዩ ብቐሊሉ ክሕለፉ ዘይግብኦም ምልክታት ምዃኖም ድማ ተገሊጹ ኣሎ። እዚ ኣሰቃቂ ፍጻመ ኤኣይ ክንፈርሖ ዘይኮነ ብሓላፍነት ክንጥቀመሉን ደቀና እውን ኣጠቓቕሙ ብግቡእ ክንከታተል ከም ዘለና ዘዘኻኽር ፍጻመ ኮይኑ ተረኺቡ ኣሎ። ንሎሚ ዝበልናዮም ምንጭ ሓበሬታና ዝኾኑ ዜናታት እዚኦም እዮም ነይሮም። ኣብ ቀጻሊ ብተመሳሳሊ ሓበሬታ ክሳብ ንራኸብ ሼር፣ ላይክ፣ ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ። ዘለኩም ርእቶ እውን ኣብ ኮሜንት ሴክሽን ኣቕምጡልና። ወደ ሓንኩም